نحمده ونصلي على رسول الكريم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله الله تعالى سن فضل كرم سيت يزن مطالع قرآن جاري چو تو إن شاء الله آسي اسبران سورة التوبة آيت نمبر أخت صور پیش آيت نمبر أخت دهستمت أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله تعالى سلينا وسيط يسار بي قد بول رحم کرن وول تو نحايت مهربان چو ألم يعلمو كيا يم چنا زانان أن الله پيس پوچ الله تعالى هو يقبل توبة جو پيس پوچ سو الله تعالى توبة قبول کرن عن عبادی پنن پندن نش ويأخذ صدقات بيش تمني صدقات قبول كران وأن الله هو التواب الرحيم بي زي پيس بوچ الله تعالى ساري خود بور توب قبول كران وول تساري خود بور مهربان وقل اي نبي صلى الله عليه وسلم بي فرموئي تو يمن ايمالو کريو تي عمل فسير الله عملكم ورسوله تو بيش الله تعالى تو بي تب سند رسول صلى الله عليه وسلم وان توهن عمال مستقبل اسمت كيا کريو تو والمؤمنون تبي مؤمن تبي شن تقولي أعمال وستردون إلى عالم الغيب والشهادة تام بات إيه تلوتا هون تمسي كون إن الله ترسي تمسي الله ترس كون يوزن غاب تزانن وول تشو تزاهر زانن وول تشو فأيونا بيوكم بسوي كاري بات تهي باخبر بما كنتم تعملون تمنش يكين ساتو عمل كران روديو وآخرون تبيش كهتم تي ات مدينة سمن زمن پاس روزن والي مازش تم تي مور جاونا لأمر الله يهود معامل الله تعالى سن حكم سيد التوى اسم زاو تحاول ملتوي او كارن اما يعذبهم جاهي الله تعالى تمن سزهدي و اما يتوب عليهم يا الله تعالى يهود توب قبول كد رحمت سان كريمن كن توجه والله عليم حكيم تجاه الله تعالى شنا هر كن جزء علم ثوان بيش تمسن هر كا حكم جو حكمت مطابق آسان والذين بأتسوچ منافق مز تم تم پاتروزن والي مز اتخذو مسجد آئی مزن بنو مسجد درارا کمی خطر بنو اک نو مسجد بنو نقصان مسلمانوں نقصان واتناون خطر و کفرا بے مسجد بنو کفر خطر و تفریق ہم بینن مؤمنین بے بنو مسجد مومنن درمیان تفرق تو فساد برپا کرن خطر و ارسادا بے بنو کی مسجد اک کمینگاہ یا چھپن جائے کم سن خطر لمن حارب اللہ و رسولہ من قبل یہ اندن امی بروٹ یوزن ام بروٹ تو اس اللہ تعالیٰ سے بیتر جو رسول صلی اللہ علیہ وسلم اس خلاف برسر پیکار والا یحلی فنن تو ضرور یہ منا یہ مزنی مسجد بنو یم ساتھ مدینہ واپس ہوتے اے نبی صلی اللہ علیہ وسلم یم ان تو حکن قسم خواہی ہوئے تم ساتھ ان عربنا اللہ الخسنہ یہ مسجد بناونا اس مزو سون جذب سے نیکی ہوں تو رسر کوئی واللہ یشہد یہ زن اللہ تعالیٰ چو گواہ حقیقت اس پیٹ انہم لقادبون پیس پیٹن چھم اپزیر لا تكن فيه ابدا اي محمد صلى الله عليه وسلم ات مسجد مز سبزي دون تو ذات استاد لا تكن فيه ابدا ات مسجد مز سبزي دون تو ذات استاد تو پر زمت نماز اكزن ادا لا مسجد اسس على التقوى سو مسجد يعني بنيادي تقوى سے خوش خود اس پیٹھا اتران من اولی یوم گوڑنی کے دوہ پیٹھے احق چھ زیادہ حق تھوان امک ان تقوم فی کہ اے نبی صلی اللہ علیہ وسلم تو اس سب دیو تت نماز خطر استاد فی رجال تکہ تات مزید مزید نوی یا مزید کبا تات مزید تم افراد تم اصحاب یحبون اندن پسند کران چھے انگیت تطہرو کہ یہ تاکہ تم انگس پاکیزگی حاصل سب دن واللہ یحب المطہرین تو بے چھوئی اللہ تعالی پاکیزگی اختیار کرن والنی پسند کران افا من اساس بنیانہ ہو کیا سو شخص یم سندی عمارت بنیادی چھے علا تقوی تقوی اس خوش خدا اس پر من اللہ اللہ تعالی سندی طرف وردوان تو بے تم سندی رضا حاصل کرن خطر یم سندی مسجد یا عمارت بنیاد چھے خیر چھا بہتر امن کنی سو اساس بنیانا ہو یم سند عمارت بنیادی کا چھے علا شفا جروفن جروفن حار یم سند عمارت بنیت چھے کہتنس اکیس گاٹی ہندس دہانس پر
edges pit, the hana spit, fan hara bihi fi jahan, nari jahannam. I'm put also imaz jihet, nari jahannam kis naras mus, ludukan at traun, wallahu, la yahdil, common zalimin, they spur chun a letter, be chun a letter, yitan zalimant and afferman, he died, bakshan kente, la yazalu bunyan hum ladi banau, riban, ribatan, fi kulubihim. Yuzan ye masjid mo yuzan ye am kasam masjid zan mo banav ye imarat banav sarwaz yindan dilan mas aki kilik kilik pasan tukit hasratuk kul dilan mas illa antakata qulubum ye tasan yind dilai para para sabdan wallahu aliman hakim bi chi allah ta ilm wol ta hikmat wol sadaq allah al azim ta yim chi is ayat paranaz ayat number 74 pe shuru karit اگر تو یاد آسی رات کن آیتن مز پری وستی من پاک باز صحابن ہند یہ مزن کن مجبوری سب یا عذر سب یا کوتا ہی سستی یا کحالت یا گفلت سب گزوی توبو کس میں شامل سب ہیکن سب دیت مگر امی کو سک سٹھا دکھ سٹھا تکلیف دل اس مزن رنج تو گم اس بیس منتظر ہم ساتھ آنسر صلی اللہ علیہ وسلم تو صحابہ اور تشریف آنن اس کیا کرو اس کو بود دیمو خدا اس کو بود دیمو خدا اس رسول صلی اللہ علیہ وسلم اس کتنا کرو سامن سیٹا فکر مند اس پریشان اس تیم پت پورشت ان تفصیلی تذکر کتنا گون دیمو پانن پان ستون اس رازو سے دوک تا تسان یہ تسان اللہ تعالی بخش نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس معاف کرن تو تسان دی موضوع یتھے پر کھمو نچمو نا آرام کرن تو آخر کر اللہ تعالی رحمت سان توجہ تہند آو تمنا توبہ قبول کرن تو حضرت صلی اللہ علیہ وسلم دی بذات خود تمن مبارک باد تو تہند توبہ قبول ہند آو قبول تو کا اعلان کرن مسجد نبوی اس مسجد سارے مسلمان مسجد تب پتہ تم نے متعلق حکم کرن حضرت صلی اللہ علیہ وسلم کی خوز من اموالیم صدقہ یہ من نہیں سویٹو تھی صدقہ یہ چھنے منافق کیا تھی یہ چھنے مومن مگر کوتا ہی صدقہ لگ جیس صدقہ یہ من نہیں کریو تھی صدقہ خیرات قبول تاکہ تو ایک کریو تم ذریعیم پاک و صاف تو ایزانی من آلائش گئی یا کمیر صد صدقہ بے کریو یہ اندکہ دعا تکہ تو ہند یہ اندکہ دعا مانگون چھو یہ اندکہ سکون تو اتمنان باعث تو یہ اللہ تعالیٰ سے جاون ہم کالتے بوزان دل ان حالتے بوزان یہ تنس اجک سبق چھو ایت برونٹ کن پران کہ علم یعلمو کیا یہم چھنا زانان یعنی یہ مومن تو منافق سری مسلم یم چھنا زانان ان اللہ خوبا یقبل توبتن آنی بادی زی پیس پیچ اللہ تعالیٰ پنن بندن مز توب پنن بندن توب قبول کران یعنی مطلب چھ بند کم یم دن خلوص دل سان یم دن دل مز کھوٹ چھن کھچر چھن حسد چھن بغض چھن نفاق چھن دین دشمن جذب چھن بلکہ خطا لغزش کمزوری غفلت سستی آس تو پت ان پھیرن واپس اللہ ترس کن تو تہند شو اللہ تعالیٰ توبہ قبول کران علم یعلمو کیا یم چھنا زانان کہ ان اللہ ہوا یقبل توبہ تو رنی بادی کہ اللہ تعالیٰ شکویز پیٹ پرن بندن ہن توبہ قبول کران و یا خوز صدقات بیچ اللہ تعالیٰ تین صدقت خیرات قبول کران خدا تعالیٰ مجھ پنی خدا سو مطلب صدقہ قبول نہ بیت المال خدا تاکہ تیمین پر تقسیم کرن غریبن مسکنن لاچارن محتاجن راہ گیرن دے قرضدارن پیٹ وان اللہ هو التواب الرحیم تے گیس پیس پٹے چھی اللہ تعالی یتھے بندن ان خاطر سارے خود بر توب قبول کرن ول رحم کرن ول وقل اے رسول صلی اللہ علیہ وسلم فرمائے تو یمن یتھے مومن یمن لاگزس خطا کمزوری روز مگر توب کرو تو اللہ تعالی کو توب قبول فرمائے تو یمن و روز عید محتاط تو یہ نہ آئند کا خطا لگزی سب جو تکہ توب کس قبولیت اس نہ اکشر تیتے یاد خطر اس یاد گناہ اس یاد لگزی اس پر انسان معافی مانگی تاس مطلب کہ اللہ ترسو آدھے پائے ماں کرن جو آئند بھی گناہ کرنے کیا تھے وکل تو فرموئے گی من ایمالو کرے تو ایمان عمل رت رت عمل فسیر اللہ عملکم ورسولہ والمومنون تو اللہ ترسو بچے اللہ ترسو رسول صلی اللہ علیہ وسلم تو مومن تی بچھن من تہند دستور تہند طریق تہند اعمال کی روزن ستردون الى عالم الغیب والشهاده تم پت یو تو پکڑاو نے لوٹاو نے کمس کن اللہ تعالی سے کن یوز غیب تو جانان چھ تو ظاہر تھی زیر ہم کال تے دلو خال تے زن جانان چھ فینا بیو کو پس پت کرو سو تے با خبر بما کن تم تعملون تم نہیں سکیا سا تو کران رو دیو تم مطابق دیتو روت اصل اجر تے بدل قیام تو دو تم پت ماں بیان کرن با اخرون بے چھ کیا پت روزن والن مز بیان کیا مات تے تمن متعلق کرنا وہ آہ کرو نا بیچ تم تے کہ مر جانا لی امر اللہ یمن معاملہ اللہ تعالی سن حکم سے ملتے وی آو تھا یم صحابہ کم از بھی کس پر ہم اس تے اس پر انشاءاللہ
آئند پگہ یا کالکت یمن صحابن ہز تفصیلات یہ بڑ دلچسپ نصیحت آموز رکت آمیز واقعہ یمن صحابن ہند یمن مز حضرت عبا بن کعب تی شامل اس تہذی زبان تم کرن پانے بیان جی تین زبان پر وس یہ سک واقعہ کیا اس یت نسم کس کسی کم کیا اس تم تھے یومن یزن اس رات کے سب قسم اس پر کیا اس تم یمن پتھ اس رن غفلت کوتا ہی کو سب مگر اعتراف جرم گناہ کرو تو ام پتہ پانس پانس یہ سک سزا دن پانے تو اللہ تن کو تو توبہ قبول مگر کیا اس تم تھے وا اخرون مرجعون الحمدللہ یہن معاملہ اللہ تعالیٰ سن حکم سلتوا مزہ تھا تم صحابہ تفصیلات پر دھوکھ گھت مطلب تم پہ روز مگر سمین آئے نا احمد صلی اللہ علیہ وسلم سوچ اس کس بتھ دمو تم ہوں بت دت ونو کیا ون لائق نہیں کی تو یہ سٹھا رت پاک باز صحابی زیو تلیم زیوی انگلت گمت شرم سار تو شرمند ہند انتہا پنہ خط تو لفظش ہند اعتراف تمہ قسم کہ پن جائن رود بہت تو زنگے گئے روز دس وت زنگے سن کہ تلو پنہ چشم نبی اکرم صلی اللہ علیہ وسلم کن یا زیو کیا کھولو پہ ونو کہ رود تو متعلق ون کیا سپد واقعہ سہ پہ مقرر عرض دھوکھ گھت و اخرو نا بیچ تم تھی افراد صحابن مزہ پتھ رود مر جان امر اللہ تہد معاملہ آو اللہ تعالیٰ حکم سلتواس مز تھو اما یو عزب ہوں چاہے اللہ تعالیٰ تم سزا دوتا ہی پہ و اما یتوب علیہم یا کر رحمت سان تم کن توجہ تو کرک توبہ قبول و اللہ علیم حکیم تک اللہ تعالیٰ چھ علم وول تمس حقیقت معلوم بیش تم سن ہر کانہہ حکم چھ حکمت مطابق آسان ولدین ام پتہ بے منافقن ہند تذکر ولدین تخذوا مسجدا ترارا بے تم لک تم پتھ رود منافقن سی پتھ روزت مدینہ مز تمو بنو مسجد اخ مسجد کس مسجد درارا تکلیف تو نقصان خطر مسجد و کفرا بے مسجد بنو کفر خطر ایمان خطر تم کیا تھے و تفریقا بین المؤمنین بے بنو مسجد مومنن مز تفرق تو فساد برپا کرنے خطر و ارسادا بے بنو سو مسجد کم خطر چھپن جائے فراہم گھ سپدن لمن حارب اللہ و رسولہ من قبل تمس شخص سن خطر تمس دشمن دینس خطر یم جو زن امہ بروٹ تو اللہ تعالیٰ سے تم سن رسول صلی اللہ علیہ وسلم خلاف بر سر پیکار یہ بڑ نصیحت آموز واقعہ یتنس یمس شخص سن تذکر چھ مطلب یہ سہ شخص جو زن چھپن جائے یم سن خطر بنان یہ اس اکھ شخص ابو عامر یہ اس مدینہ منورک روزن وول قبیلے خزرج سی تعلق تھون وول تو آحمد صلی اللہ علیہ وسلم ہند مدینہ تشریف انہ بروٹ اس اصلی کافر یا مشرقی مگر پتہ اسم عیسائیت قبول کرم پہ علم وول علم تس حاصل کرم پہ بنو عیسائی ہند اک راہب یعنی اک پریسٹ تو تمہ پتہ بنو تہد اک عالم تو فاضل یہ عیسائی ہند تو اس پتہ باقی تہ تعلیم دیوان تو باقی ونان کران اس مگر ام پتہ یم سات احمد صلی اللہ علیہ آو آو سپد مدینہ منورہ تم تشریف تو امس بروٹ کن سپد دین پیش مگر امس گو مشکل امس اس پنس علمس پہ ناز تو پنس ات تعلیم پہ اس سٹھا فخر تو امس گو گوار احمد صلی اللہ علیہ ایمان ان کہین ان ایمان تو ظاہری طور کر ثوپے خاموشی کرن اختیار مگر اندر کن اس سخت مشکل تمہیں پنہ علم داغ ات بہن مدینس مجھ سی عزت کران گئی عیسائی گئے تھی بیم کافر تھی تھی مشرق کیا روزان تم تھی امس پہ قدر کر بزرگ تان زان وول تلم وول تہ تمہ موجود امس گو محسوس کہ مے سور ختم گو وہ کیا کر وچ سی حضرت صلی اللہ علیہ وسلم کن گا تم آئی بنانا مدینک سردار تہ امیر المومنین تھے تو تم یہودی تہ سپد متفق عیسائی تہ تو مشرقین تہندس ات امیر آسنس پہ تو یہ گو امس سٹھا ناگوار سٹھا ناپسند سٹھا کڈر گوس تو دون ور کن صبر پن جائے اس خیال یم مسلمان آئے یور ادھ گھن تہ کسا نفر یم نچک میٹ کھین خطر نچک زٹ والن خطر دور پہ آئے ونکس مدینک لک ہاں جذب ور چھپن جائے پگہ وان ونی جنگ لڑائی ہپر کافر قریش مکک زاگان تم تک حملے یم گھن ختم یہ امید ہت کورن ورس دون ور چھپے مگر اندر کن سخت محسوس سپدان پتہ یلک جنگ ودر سپد امس امہ سات خیال کہ وی آئے کافر مسلمان گھن ختم یل غزب بدرس من ریورس معاملہ گو کافر مشرق گئی نیس نابود تباہ برباد تو ام پتہ کیا سب ات برعکس سپز مومن کامیابی تو کامرانی
تو یہ گو بھی سٹھا نہ گو سٹھا نہ پسند سٹھا دلس گو سی کیوں لکھو دلس منز تو ام پتو کرن راہی فیرہ درا مدینہ منز تو ام پتو مکہ تاتی اس مکہ مشرکن اکساوان اکساوان جنگ خطر تی منو سونا تو کریو تا چھتا ہی سویت بیت واریا اندر کن دشمن تی منو جوش دیوان جذب دیوان تو ایو تو تکلیف ہیو بزل آمیوک تم پتہ اس یہودن سے رابطہ کران تمن تک کرن ام پتہ ایمان چھوان جو غزوہ احدس من زن اس تس نس ام سن اہم رول ام پتہ ایمی اس اک سٹریٹجی دس من اسی وچ انت غزوہ احد سب تت من سب مسلمان واریا نقصان تو کافر اس دو تے کھمے گاڑے کھمے یت من زن مسلمان پیت تین گوی پی پتھر یا پانت ایت پتھر لائن احد صلی اللہ علیہ وسلم متعلق چھ کہ ام ساتم من پر ہم سب تین تے گرے بن کن لائن تم پہ سپد تم زخمی تھے تر متعلق وان سو تم کھوڑ کھن اس مشور تو سو سٹریٹجی سو ابو عامر دس ام پہ عہدس مزے سپد مسلمان ختم کی تھی بلکہ بار بار ہتن تم بی پھیلن غزوہ خندقس مز رود ام سب بڑ زبردست رول کافر تو مشرق منافق جمع کرت مدینہ تباہ کرنے تر میں سپد ذلت ام پہ ون غزوہ خلونس مز یم سات تم قبل حوازن تو قبل بنو ثقیف اکوٹ گئی زبردست طاقت ہے تر مز ابو عامر رول اس مگر ناکامی اس ہرس وقت سپدان ام پہ امس طور شکر ون اندر کہین ام سمجھ من اکی وت سو زن گو ونس کم بیرون طاقت مسلمان پہ حملہور سپد ام موجب کور امس نیون گھن تھی باقی ملکن ہند امیر تو بادشاہ ستس رابطہ اس لیے وون ام زن امس صحت اس مدینہ سن منافق تم ست میٹنگ کر تنہائی مز الگ پہ تم ورو بہ گو روم تب کر تک بادشاہ آماد فوج کشی کرنے خطر مسلمان گھن وہ ختم تھی کرو تیاری تھی روزو تیار یہ اندرون طور بیرونی کام گئی مین تو یہ گو تور اس لیے عام طور تصور کر زن یلگار سپدے مسلمان پہ رومی فوجی ہند ذریعہ تر مز ام سند اہم رول تو اس لیے روانگی بروٹ وون ام منافقن دن مشورہ اک دے تھی کرو اک چیز یہ گھس کی 56 جائے آنے کتھا ہوں مشورہ ہوں کر اس لیے سوچان سوچان دوں وہ کرو امی دت مشورہ باقی منافقوں کر لبیک دس بنو تیل ناو بنو مسجد اک مسجد بنو ناو تھوس مسجد مگر اصلی لگ سو بکارس ات پان کت کر مشور کر تاز عام مسلمان ان ات مسجد من نماز پڑھنے کی تاز تم نماز پڑھنے تو بی دیدار رسول صلی اللہ علیہ وسلم خطر تھی بیس تم یسان احمد صلی اللہ علیہ وسلم پتہ نماز پڑھنے خطر اس لیے یتنس روزن ہوں اسی بڑ نماز ہند بہان بنت ات میٹنگ کر تو یم سات بت کن سات بیس بدل یا کنہ طریقہ مے تھی گھس 56 بجائے روزن یت تہ سمکت ہے اس لیے بنا آئی مسجد یہ قرآن شریفن ناؤ دیت مسجد درار یعنی سو مسجد اس نقصان خطر آئی بنانا اظہار سنی خطر بی کس کفر خطر آئی بنانا تفریقن بین المؤمنین مومن درمیان تفرق تو فساد برپا کرنے خطر ات مسجد متعلق تو یم سات ہوں تعمیر کرنے مسجد ام سات آئیم احمد صلی اللہ علیہ وسلم یہ نس پتہ مسجد ہک بن تھی یوتنس تام ات کی سینکٹی تس اس لیے آئیم احمد صلی اللہ علیہ وسلم عرض کور زبردست پہ ہت اس عرض اس من بیمار تسان یہ ساری نس ہاں مسجد نبیس وتھ یا مسجد قباس من وت بنو لکٹ مسجد الگ کن تاکہ یم زن بیمار یا ضعیف یا ہینڈی کیپٹ کانس نر ہند تکلیف زنگ ہند تکلیف سہ ہاں وتھ یا کن سات سردی ہند موسم آسان کن سات رود یا باقی ڈوٹ آسان تر مز ہاں تو اس بنو لکٹ مسجد یت پہ کھیل بہان کر مسجد تعمیر کر مگر ہڈن ایجنڈا اس یہ زن بیان سپد تو ام پہ مسجد ام پہ اس مطلب اور نماز پڑھنے کس یہ تو ات گھس بنیادہ بن ام پہ آئی زبردست اصرار کرنے رسول اکرم صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسس عرض ون اس مسجد بنو تھی پتہ اک پھر ات نماز یعنی کس پہ تھی کرو افتتاح امیک مقصد اس ام سی گھس سینٹی مسلمان ہکن اس مسجد خلاف پگہ اقدام کھا کر ات بنے بنیادہ اک تو یہ سو وقت یم سازن احمد صلی اللہ علیہ وسلم اطلاع ووتمت کہ رومس فوجی جمع گسان شام کے سرد ست اس لیے احمد صلی اللہ علیہ وسلم روانگی تیاری کران تمو فرمو یمن بس ونکس جنگ خطر روانہ سپدان اس لیے ونکس ہوں وچو اور کیا کر خدا کہ اور کرو یہ معاملہ طے تو یم سات احمد صلی اللہ علیہ وسلم روانہ سپد غزوہ تبوک خطر ام پہ یم سات ات دوران کر یہ مسجد مستحکم مضبوط ات میٹنگ کر ثوئی کران کانا پھوسی کر مشورہ کر اسلام دشمنی ہند بنا پروگرام بنا ترتیب دان امہ قسم کت کر ام پہ یم سات احمد صلی اللہ علیہ وسلم واپس آئے تبوک پہ سرخ رت کامیاب گھنگ بغیر بخش اللہ تعالیٰ کامیابی ون تم مدینہ واتن
نبريس من باكاني مدينة من برسكون الله ترى سنتعرف سبب وحي کہ ام نبی صلی اللہ علیہ وسلم یہ مسجد سے چھنا حقیقی مسجد کہتے سوچ مسلمان درمیان تفرق فساد برپا کرنے تو بے چھپن جائے خطر میں استعمال کرنے تو سوچ مسجد چھنا مسجد کہتے اس لئے حضرت صلی اللہ علیہ وسلم کو رونی اس مدینہ منورہ وات نے تمہیں کر کے صحابہ ڈپیوٹ تمہیں ورموک سانے مدینہ وات نے بونٹی گسل یہ مسجد کرن تحس ناس نے مسمار امی بنیاد کرے ختم یوزن امی قسمک ایجنڈا سید مسجد تعمیر کرنا ہے منافق بنا مسیح تو اس لئے آیت ہما کرے واری ازار پار نوز اشی یتما مقصد اشی تکلیف اشی روید پیوان یا بیمار چاہتا تو منوز حکم رسول صلی اللہ علیہ وسلم تو یہ مسجد ایتا حسناس کرنا تو یہ پڑھن گو پیو ڈوٹ امیس ابو آمیر سندن یہ من منصوب انتی ناکامی سپس تیمیس تی تیمیس حواری انتی سایتی انتی مسلمان سپس بے کامیبی تی کام رینی حاصل تو تم کچھ یہ تذکر والذین بے تم لکتے اتخذو مسجد آئی مزر رٹ یا بنو مسجد درارا کس مسجد نقصان خطر بناو نامس مسجد و کفرا بے ازن بناو نائی کفر خطر ایمان خطر نے کہتے خدا ایسن بندگی خطر نے کہتے و تفریقا بین المؤمنین بے مومن درمیان فطرت تفرق دران خطر ایسا مسجد بناو نائی و ارسادا بے بطوری چھپن جا یا ہائیڈ آؤٹ کنسن قدر لمن حارب اللہ و رسولہ من قبل یوزن ام برونت اللہ ترس بیت امسن رسول صلی اللہ علیہ وسلم سکلا برسر پیکاروس ان اشارت امسی ابو آمیرس متعلق تا امسن ساتھین متعلق سویتی فرمو اللہ تعالی ولا یحلی فلنا تو یہ مناب ام ساتھ توی ات مسجد خلاف اقدام کریو یہ انہوں قسم ہو گئے تو ات ام ساتھ ان اردنا اللہ الخسنا یہ مسجد بنامنا سمونس چو سون اراد نیت روت ان اسی خلوص نیت اس کے ساتھ داخ مسجد بنے بے دی حکن نفر دا نماز پہلت ٹھیک پٹن ادا کریت مگر یہ لیاہ لفن فن ان اردنا اللہ الخسنا یہ من قسم ہوئے ہو کہ اسون اراد روت نیت اس کا بد نیتی چھن اتمز گئے تھے مگر واللہ یشہد یہ دن اللہ ترا گواہ چھو اللہ ترا گواہی دیوان انہم لکاذبون پس پٹن چھم اپ زیاد ام پتہ حکم احمد صلی اللہ علیہ وسلم کرن لا تکن فی ابدا اس کو نہ ارجا احمد صلی اللہ علیہ وسلم جب تبوک پہ مسلمان واپس اچھوان مدینہ اسن واتنے تو درمیان سبری وحی لا تکن فی ابدا تو مس سب تو مسجد میں زہد استاد یعنی یم انو تو یم چو ایمان تو آیو تو دعوت دین خطر جی ایک پھر پہ تو ایت نماز تو ایک تو نماز ادا مگر لا تکن فی ابدا اے رسول صلی اللہ علیہ وسلم ایت سب جدن تو استاد یعنی ایت کرزن تو نماز ادا کہتے تکیازی لمسجدن اس سے علی تقوی سو مسجد یوزن تقوی من اول یوم یوزن گوڑنی کے دوہ پیٹھ تقوی تو خوش خود اس کی بنیاد سے بناونا آئی انہیں سو گئی مسجد کبا یوزن احمد صلی اللہ علیہ وسلم گوڑنی مسجد تین دست مباقی تعمیر سپس تو یا چوامک مراد مسجد نبوی یوزن تیمہ پانی دست مباقی تین دست پانی ساتھین ذریع مدینہ منور سمز تعمیر کر تو ایت مطلق کیوں بننے کہ اے نبی صلی اللہ علیہ وسلم آت مسجد مز سب جزن تو زہت استاد کات مز مسجد دیر آرزو منافقو بنو دیکھ ایزی لمسجدون اسو سے علی تقوی سو مسجد یمی زن بنیادی آئی ترانو تقوی اس پر من اولی یام گوڑنی کے دوہ پیٹھے احق چھ زیادہ حق تھوان ان تکو مفیزی تو سب جزن تات مز استاد تو نماز کریو ادا دیکھ ایزی فیہی رجال آت مسجد دشوئر آئی ایڈن ہند خیال چھ سان اسلافن ہن ام مسجد نش مراد مسجد نبوی مدینج یا کیا فرمونا مسجد کبا مدینہ پیٹھ ژور پانچ کلو میٹر دور اس مسجد تو فیہ رجال ات مسجد تم افراد تم اصحاب یحبون ان یتطہروا یم زن یسان پاکیزگی اختیار کرن عقائدن مز پاکیزگی افکارن مز پاکیزگی تو اعمالن مز پاکیزگی تم چھ نیت رت واللہ یحب المطہرین تو یل زن اللہ تعالی پاکیز روزن والی پسند کران چھ مگر یس یہ مسجد مطلب یس یہ مسجد چھ امیش دنیا تک وس پر چھن ات سچ افراد ان افراد شامل چھ تیم چھن خدا اس کھوس ون تقوا شار کہتے تین عقائد چھن تا پاک کہتے تین اعمال چھ نا پاک تین دل چھ آلود تو تین روح چھ بالکل گمت برباد اس لیے تات سو مسجد چھن تم پتہ بیان کرن ات پس منظرس من افمن اساس بنیان ہو علی تقوی من اللہ کیا سو شخص یم سنز عمارت بنیاد چھ اللہ تعالی سنز تقوی اس پیٹھ وردوان بے اللہ تعالی سنز رضا حاصل کرن خاطر یم سنز عمارت بناونا آئے سو چھا بہتر سو شخص انن اساس بنیان ہو علی شفا جوف جرف کن سو عمارت یا سو مسجد یوزن بناونا ایکس گاٹی ہندس دہانس پیٹھ
أكس كوك مثال تجيبان من غاتي هندس دهان أكس بيدس دوب أكس دهان أسبرت بيكوكريز زمين أسبرت أي بناؤنا فانهارة في به في نار جهنم يس هات سو بيب بيقص جهنم نار جهنم سمز يعني يمن منافق نز مسجد يمن مسجد تو هو مسجد یوز اللہ تعالیٰ سند رضا خطر تعمیر آئے کرنے یتھ مجھ رت نیک پرواز لک تو ہیک برابر ست واللہ لا یہدی القوم الظالمین تو اللہ تعالیٰ چھن ظالم ہدایت بخشان کی تہ اراد یہ ناپاک یہ عزائم یہ آلود تو یہ دین دشمن ٹوٹ مبنی یتن چھ اللہ تعالیٰ ہدایت بخشان کی تہ لا یزال بنیانہم الذی بنو ریبت الفی قلوبہم یہ زن یہ بنو یا عمارت بنو یہ روزی یہ دلس مز کل زن ٹھکت یعنی حسرت تو بے اطمینان ہند کل ام سن امید سانی مسجد یہ بنو سہ ما تم امید ما گئی پور سہ رود یہ زہر لال کل روز یہ جگرسی مز تو ونج مزہ یہ کل تاز لا یزال بنیانہم الذی بنو ریبت الفی قلوبہم یہ زن یہ عمارت بنو یہ روز یہ دلس مز حسرت نا امیدی ہند بے اطمینانی ہند تو بربودی ہند کل ہو ٹھکت الا ان تقطع قلوبهم یوتنس تام مزن اللہ تعالی یہ دل پار پار کر یعنی یہ دل یہ زن ناپاک منصوب ہند دل مز چھپت تم گسن ریز ریز تو یہ تسن فنا تسد یہ ناپاک منصوب تہ گسن ختم توتنس تام روز یہ تعمیر یا یہ عمارت گرہ نمازس مز زن تہ زہر لال حسد بوگز بے اطمینانی ہند کل ہو الا ان تقطع قلوبهم یہ دل پار پار گسن واللہ علیم حکیم بیچوی اللہ تعالیٰ علم ولنے ہر کان چیز زانان ایت سے چھو حکیم یعنی تم سن ہر کان حکم چھو حکمت کے تقاضے مطابق آسان صدق اللہ العظیم و صدق رسول النبی الکریم والحمدللہ رب العالمین والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ